of Shekhupura Zikre Muhammad aur Ali Muhammad bayan farmayenge aur inke foran baad Behrul Musaib Zakir Mukhtar Hussain Gerera Zikre Muhammad aur Ali Muhammad bayan farmayenge Bawadi Bulam Tar Salawat أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات بلند الحمد لله رب العالمين الصلاة والسلام على انبیائه و رسوله اجمعین اچھی صلوات پڑھو مل کے مولا والا وزیر ہی و خلیفت ہی و ابن ام ہی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ بلند صلوات مرشد علی اللہ بارہ بجنے چھ پانچ منٹ نے میں بارہ پانچ تے چھڑ دے اینی کوئی تو انہوں تکلیف دے لی علی کے لال کا علی کے لال کا ایک رنگ ہے علی اکبر سبحان اللہ علی کے لال کا ایک رنگ ہے علی اکبر الجھ کے اس سے عبادت کی سمت بڑھ کے دکھا پوری توجہ رکھنی ہے علی کے لال کا ایک رنگ ہے علی اکبر الجھ کے اس سے عبادت کی سمت بڑھ کے دکھا علی کے لال کا ایک رنگ ہے علی اکبر الجھ کے اس سے عبادت کی سمت بڑھ کے دکھا عرض کر رہے ہیں لیے بغیر تو اکبر کا نام محشر تک اذان دے کے دکھا نماز پڑھ کے دکھا لا جی چار منٹ ہو گئے نعرہ رسالت لیمان یکتبان علی و علی اللہ نعرہ حیدری غازی کی شجاعت کا ایک ربائی اور بس غازی کی شجاعت کا یہ عنوان بھی ہوگا مشکیزے میں دریا ہے تو طوفان بھی ہوگا سارے باریک اذان تشریف فرماؤ اگلے بڑے قیمتی دو مصرے نے جدی میں قیمت جناب تو ضرور بنوں گا غازی کی شجاعت کا یہ عنوان بھی ہوگا مشکیزے میں دریا ہے تو طوفان بھی ہوگا عرض کر رہے ہیں غازی کے علم کو ذرا غور سے دیکھو پنجا ہے تو بیعت کا گریبان بھی صدا جی بارہ مئی حیدری روڈ زندہ رہے اگر انتے انشاءاللہ میں لازمی بارہ بجے مالکہ دی ڈیوٹی دیا ٹھیک ہے جی نجف مجالہ صالح طیب بھائی نے تو ندی ہمشیرہ بیمار نے مالک ذکر دا صدقہ شفا کر دیا لکھا اجڑے بساوے کم بگڑے بناوے اللہ دی سو پیارے علی دا میں صدقے جاواں حیدری بس ایسے قصیدے دے دو شیر پڑھنے نے دے قبلہ نو ٹائم دے دے نا پانچ منٹ ہوگا نے دے پانچ ہی رہ گا لکھا اجڑے بساوے
ہم بگڑے بناوے اللہ دی سو پیارے علی دا او اللہ دی سو پیارے علی دا لکھا اجڑے بساوے کم بگڑے بناوے اللہ دی سو پیارے علی دا پیار علی دا کی کردا ہے ہاں آنکھے سولی اُتے میں سب مر کے جینا سکھاوے اللہ دی سو پیارے علی دا صدقے جاواں اک نعرہ بھی مارو مرشد علی دے نام دا حیدری آجو بادشاہ ہو گیا لکھا نہیں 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 سارے دا قیمتی ٹائم ہے چلو ڈیوٹی چ نہ ہو جائے اتنا ہی کافی ہے بادشاہ خیر اچھا جی اس ٹائم چ بڑا گا ٹینشن نہیں لینا آ ٹائم ہوں میں کدھر کرا لکھا اجڑے بساوے بگڑے بناوے اللہ دی سو پیارے علی دا اللہ دی سو پیارے علی دا آنکھے سولی اُتے بھی سم مر کے جینا سکھاوے اللہ دی سو پیارے علی دا یارا رجب پاک علی دی پاک اما کعبے دے بوئے تے گئے تے اگوں جندرا سی بی بی طواف شروع کیتا رکن یمانی دیوار دے پاسے ویکھ کے بی بی فرمایا کعبہ جاننا ہے نا میں علی دی ماں ہاں میں اس بوئے چو نہیں لگنا جدے چو بت پرست لگ دے مینو نواں بوا چاہیے تے فورن چاہیے اگر ہنے نہ بنیا تے گھر ٹر جاں گی بی بی دھمکی دیتی کعبہ کمبیا تے کم کیا دا بی بی تو سنبھلنا کعبہ تنو دس دے بی بی تو سنبھلنا نہیں کعبہ تنو دس دے کس حد تائی حیدر میرے بچ وس دے تھی اپنی مرضی ہے نا تھی اپنی مرضی ہے نا بی بی تو سنبھلنا نہیں توجہ توجہ کس حد تائی حیدر میرے بچ بس دے تو کھوت کعبہ سینہ چیر کے وکھاوے اللہ دی سو پیارے علی دا سبحان اللہ اے مقام کے سب کا رسول ہے
امام ہے او بھی آخری اے بھی آخری میں پہلے قصیدے تے چھڑ دینا سی بادشاہ حکم کیتا ہے لہذا میں ایک شعر دا پڑھ کے چھڑ لگا شعر بلا جاؤ دنیا دے ظلم و ستم ایک تر گیا ایک لک گیا دنیا دے ظلم و ستم ایک تر گیا ایک لک گیا ہو جتے بنا گزرا اس واسطے ایک رک گیا دعاں دے وچ دوستو دعا دے ہتھا وچ دوستو اللہ دا سارا نظارہ ہے او وی آخری